السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ حسين، واليوم راح نلعب لعبة Streamer Life Simulator حلقة رقم 6. طبعا اليوم راح نشوف شغلات تصير. اضغط اول شي قبل ان ينزل الفيديو، اضغط زر ال like واشترك بالقناة، كلش مهم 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 جدا اشتراك. اهم شي يمكن انا قاعد اسوي لحد الاشتراك مهم كلش عندي، لان انا هدفي انه اصير 500 مشترك. انا قبل اسوي اليوتيوب قلت هدفي الوحيد انه انا اوصل 500 مشترك وانهي القناة، بس هسه انا ما شفت الدعم الرهيب ما راح اوقف الا اوصل اللي ببالي، اللي ما اوصل قد ما اريد انا ابقى. okay، طبعا هذا الكمبيوتر، تقول لي وين هذا الكمبيوتر؟ هذا الكمبيوتر طبعا راح اشيله وراح لكم بالكمبيوتر الجديد. يا ساتر، هذا الكمبيوتر الجديد راح يكون جديد جديد جديد. هذا الكمبيوتر ما عليكم منه، بعدين راح نبيع ان شاء الله في الحلقة القادمة. ندوس حرف ال C. خلينا نشيل هذا الكمبيوتر ونجيبه برا، نجيبه برا. انا ما حرف ال Z نروح عمود ينفتح هذا ونشيل هاي الطبلة. بعدين شغلات اللي ما نحتاج خلينا هنا توري توري توري، حطها بهذا المكان حبيبي، حطينا اياها. وبعد ان هذا الكرسي الفاشل تعبان هذا، حتى لو اروح ما يجيب لي سهم. شو ما يجيب لي هذا الكرسي؟ طبعا تقول لي فترة السحبة كان صاير بيها فترة السحبة، كان بيها دوام وما اعرف، حتى ما قالت حتى كل شي اسوي بس دوام، وتعرفون امتحانات الشهرية، تعب ودرس، وخصوصا يجي الامتحان بآخر السنة مزعجات. اخيرا ساعتين قاعد اضغط بيه ما يشتغل. اشوفكم البيتكوين تجمعت، بس بعدين خليني اشوفكم، يعني انا راح احتاج انه انا اروح ذاك البيت وما اعرف شنو. وطبعا صار سعر البيتكوين جدا عالي، صار سعره يمكن 7000 ما اعتقد. هاي نجي شوفكم كمية البيتكوين، طبعا مو كمية البيتكوين، ما جمعت كمية، يشوفوا 8000 صار. انا جمعت اجهزة، البيت كله يمكن صار كله عبارة عن اجهزة. عشان نجيب لا عندنا 2000، عندنا 2000 دولار. حلو. اليوم طبعا راح نشتري لا ما لا راح اشتري البيت الجديد اليوم اذا قدرت، لان انا حاب انه انا اسوي كمبيوتر بذاك البيت، لان ذاك البيت راح يعطيني نص صاروخ خرابي. اي ما راح انتقل من هذا البيت نهائيا، ما راح انتقل منه. هو البيت الرئيسي للعبة راح اسكن فيه. انا نحتاج او نطور كمبيوترنا اليوم. لا احضر case، قلت كمبيوتر case، نشتري اقوى case. والله انا عاجبني هذا الاحمر خرافي الاحمر، بس يلا اغلى واحد الازرق. اطلب الازرق. ثاني شي انا احتاج رامات، لان كمبيوتر اقوى شي كل شي. طبعا الكرت شاشة اقوى كروت شاشة نحط اقوى كروت شاشة، بس احتاج رامات، رامات غالي. هذا الاحمر غالي يا حبيبي. يلا كمبيوتر case. اي والله ما اخذ مني قوم فلوس. ثاني شي راح اشتري سرير. تقولون راح اثث البيت؟ يلا خلينا نأثث السرير. عجبني هذا والله رهيب، ماكو واحد يشبه ما تدري الحقيقة. هذا من رأيي عجبني هذا وذاك، والله غالي هذا ابو 1400. خليني بعد اشوف شغلات بعد ازيد نطلب من. بس ما حاجة يسمونه هذا مكيف، لان هو اصلا احنا اصلا يسمونه مالتنا عالي، فنحتاج شغلات ثانية. ثاني شي راح نحتاجه اللي هو نحتاج نشتري. ما والله ما عندي فلوس يعني، خليني بعدين نشتري. زين بس هذا اشترينا طيب نص فلوسنا. باث مهم مهم مهم. والله هذا اسطوري. اشتر حبيبي، اشتري. اشترينا بافر. هسه احنا مضبوطين 100%. هسه نحتاج انه احنا نطلب اكل، لان اكل ما عندنا، وشكله حتى فلوس ما عندنا يا حبيبي. هسه شنو ما عندك فلوس حبيبي؟ انت ما اشتريت فلوس. تعال على البيتكوين، عندي 169، توتني باخذ 300، صار عندي 1000. هاي خليها تقبل. هسه اطلع من هذا المكان، تعال على bitcoins miner، شغل ال bitcoins miner. عندي 48 جهاز يشتغل، الجمعون 106 جهاز، 106 قوة 2. هاي تجميع. طبعا قاعد انزل لعبة God of War 3، ويمكن شكلها نزلت. خليني اشوف. ايه، شكلها نزلت، اثنين نزلت. اوه اوه اوخو، يعني ما يمكن اننا ما ننزل. نوصل للاكل. طيب، عندنا شلون كلف؟ ما عنده فلوس. المفروض عنده 54 هيك. شوف المرة الجاية الكاميرا والمي، مايكي حرفيا اف ول تمام full. خلينا راح نصور لنا مقطع فيديو، بس ما مقطع فيديو، راح نصور مقطع فيديو على شو اسمه ال F. ما نصور على مقطع فيديو، راح نصور مقطع فيديو على يا فاشل من مقا وين هذه؟ هذا 3 4 7، ها، 6 4 3 9 3. حطك يا كتاب 10,000، أكبر رقم. شو كم أقوى؟ هذا يسمونه FPS، اقوى FPS. الجودة حطينا 100,000 ومدرج 1080، جاس جاتي قبل، و full screen، عطى full screen وسع حبيبي. هاي الكاميرا ما keyboard، ما اعرف شلون يشوفون وجه. انا حرفيا حاطه يم ال keyboard. تعال هنا. ليش اللعبة قاعد تعيد؟ 6 4 3 9. وانا الى حد الان ما عندي مقدمة مع الفيديو، بس هسه راح اسوي المقدمة. قاعد اشتغل على مقدمة. اخر مرة صاروا 1000 شخص يتابع. حلو، 1800. مشتغلين خلف الكواليس، ما عليكم حبيبي، والله مشتغل. نقول له هذا 1821. إذا اليوم وصلني 2000، كل ما هاي شركة. okay، خليني لحد الآن ننتظر تبرعات. خلصنا زين. شنو اقول لك؟ نتو بشوفكم ذني الفيديوهات ما يسمون ذني، ما حدا يتبرع. والله تبرعوا كثير كثير، تبرعوا. وشفت واحد يتبرع ب30. اقرا تعليقات. عدد 315. شيلد، شيلد راح يزيدهم كله. لا والله نقص وحده وزيدكم. ها، نقص كوم ونقص زايد وحدة. يا شباب، like واشتراك اهم شي. خلينا نوصل هاي الحلقة 5000. اقول لكم انا اريد كل حلقة توصل 5000 يعني، حتى استمر تنزيل السلسلة، اتحمس وانزل اكثر من السلسلة هذه الاسطورية قاعدين احنا نلعب بيها. واذا شفت التفاعل منكم انزل لكم God of War اذا قدرت انه انا اسويها واكملها. Land for سيرين اوفور. ايش شفت التفاعل منكم؟ God of War موجود. Legend God of War 3 الاسطورية. اكون God of War 3 خرافية، لكم تختيم كامل عليه God of War. نقرا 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 نقرا. 6 دولار، شكرا حبيبي. 6 كاين ما ادري شنو هذا. 4 دولار، شكرا. 12 دولار، شكرا حبيبي والله. معاش 12 قالوا كام؟ اعطيني 12 point، 4 قاعد يعطيني كم فلوس؟ 12 point. والله المفروض واحد يتبرع ب8، واحد يتبرع مثلا 100 دولار، ما يصير؟ 200 دولار، وانا اقول ذني مقاطع ما تجيب. نزلني يلا جي. خلينا نجي على موقع البيتكوينز، نرفع على نفس موقع البيتكوين. اليوم سعر البيتكوين زايد، ف 4000 دولار عندنا فلوس. هاي 4000 دولار راح نجي على ال workers. اليوم شنو راح نسوي؟ نقول hire workers، نوظف موظفين حق القناة يكونون حريصين بشكل مو طبيعي. 20 موظف، 20 موظف ندفع لهم 100 دولار. طبعا ما راح ندفع فلوس المختصر. نحتاج ثاني شي راح نحتاجه، ها، اطلب بعد من هذا يعني المود همين. طيب، اليوم الجاي حوديكم على مكان البيتكوين. اليوم الجاي طبعا راح يجيني هاي جسمه اللي قطعتي طبعا نفس لون المكان ما تبين. تقول ليش ما لعبت Counter Strike؟ طبعا Counter Strike يحتاج الى مو كمبيوتر خارق، يحتاج الى شو يسمونه، انت الكمبيوتر تلعب به يحتاج كأنه خارق، فما يتعلق عندي Counter Strike حتى من ورا اللعبة فأكثر. طبعا اليوم انا غاد وصل حبيبي، بس خليني اكل اكل، ما ارجع اكل كل يوم، اكل هذا مو هذا. يلا ايش تسوي؟ تاكل. طيب يا ساتر، الكمبيوتر الجديد يا حبيبي. كمبيوتر خرافي، هذا الكمبيوتر الجديد خرافي. تعرفون شنو خرافي؟ ما توصف اصلا كلمة خرافي. هنا هذا شيله، انتو بس دحقوا، انتو بس شوفوا الفرق، شوفوا الفرق. طبعا على الكمبيوتر الحين أغراض قديمة، نشيل هذا الغرض الجديد، نحطه هنا، ونشيل هذا الغرض القديم. يعني أقوى كارت شاشة 20 جيجا، انتم متخيلين كارت شاشة 20 جيجا؟ هو كارت شاشة عادة انه يصير 100 جيجا لو جيجا، هذا 20 جيجا كلش عادي. نجيب هذا الأسطوري. نجيب هذا. طبعا هذا ما قاعد نشتري، احنا قاعد ما قاعدين نشتري. نشيل هذا. نضغط ال F. طبعا انا قاعد احاول انه انا اوصل من يسمون تطبيقات، احاول اوصلها انه انا اقدر اطلع القطة حقتي بالمقطع. انا احاول اوصل انه اقدر اطلع الحيوان الاليف بالمقطع، بس هذا الشيء مستحيل اتوقع. طب يعني قربت، يعني بس بقى تطوير تطويرتين واوصل تطويرتين، بقى واصل تطويرة واحدة واصلها، وباقي تطويرتها الثانية اللي هي مالتها الاصلية مالتها. هذا المعالج ال CPU، نحطه بال CPU. هذا ال motherboard نحطه هنا. فنطلع ونجي على هذا green case، نضغط F، نجيب هذه اللي هاي قطعة RAM. طبعا هي no RAM تجيك لو ROM، بس ال RAM افضل من ال ROM، يا RAM تقدر تعدل عليها، ما بس تقرا بيها وتروح. هذا في امان الله، تسلم. بس ايه، بس ايه، بس ايه. غيشة قاعد يجي والله، اقسم بالله. هذا جنبه هذا الكمبيوتر على فوق لأن شكله خرافي. وحطه عاد يا ساتر، عارف ايش يا حبيبي؟ هذا الكمبيوتر الجديد الاسطوري، هذا الكمبيوتر التعفى القديم الفاشل. يلا خلينا نشيل نشمره برا، ياي مرة برا. ثمين فاضي، حطه هنا. مثلا غرض راح يباني هذا بخزن مالتي. نروح نجيب الاغراض البقية. اشترينا كيس shower، يعني كلش مهم ال shower. افتح هذا. اليوم هم راح نروح نشوف شو يسمونه. طبعا بالحقيقة احنا ال shower مالتنا مختلف عن شو يسمونه، فما عاد ملزوم بالداخل، مو فصلات. انا احب اسوي هيك. والله عملاق، والله صغير. والله رهيب ال shower، وغني من اجيب احط ديكورات اسطوري. ما بعد ما اسوي shower من بداية السلسلة لحد ما مسوي shower، تصدقون؟ خلينا نجرب اول shower لنا بحياتنا. حبيبي استحملوني، اخيرا اخيرا باللعبة استحملوني. انا نظيفين والله. والله وين بقى؟ جيبه هذا الشكل. هذا الشكل. شوف شوف حبيب، والله اسطوري السرير، السرير رهيب، السرير خرافي. هذه اصبر بيكون بقي. لا لا يا حبيبي، تعال شوف ايش راح اسوي، تعال شوفوا على ابيعه، على اتعب نفسي من هنا لهناك اروح، بس على مود انه انا ابيع. لا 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 شوف عمي راح اروح، عمي بالكم ما راح اروح، حروح ذاك البيت. هسه اليوم راح اشوفكم اياه، ذاك البيت الاسطوري ايش سويت بيه، ذاك البيت اللي خلاني اطلع كوم فلوس. احنا ما لنا دخل، احنا ما علينا، اي احنا ما علينا، احنا ما علينا. خلينا نروح over على البيت القديم، نشوفكم وش حال بيه وش حال من تراثنا القديم، نشوفكم وش سويت انا خلف الكواليس بيه. انا تفاجئون. يلا يا اخي وخر. شكله من ما كافي زي البيتكوين اسير الشمال على البيتكوين باش مسوي. يا ساتر يا ساتر. طبعا البيت كله حطيت بيه زبالة وحطيت بيه يسمونه مكيفات وحطيت بيه كم شغلات، مليت مالي بيتكوين، أجهزة بيتكوين. طبعا ما كفتني فلوسي، طبعا أقدر أجيب بعد بس ما كفتني فلوسي. خلينا نمشي نرجع البيت الطبيعي. والله مشكلة سيارتي ذيك من بعد حاشر من ذاك النهار يا اخي، والله لا ارجعها، والله لا اجيبها سيارتي. تعال جيبوها البيت سيارتي، يلا جيبوها. يا اخي اخو حبيبي G-Class حبيبي، ليش طبعا تجي تصدم بينا؟ يعني يدري عندك G-Class، مو تجي تصدم بينا. والله ما اعرف وين دفعت فلوس على الفاضي، والله ولا باقي، والله يا شباب. okay خلينا نروح نختم حلقتنا اليوم، نعلن عن بداية السلسلة. دوت العالم بدأت ما بدأت، بس راح نكون انه احنا اقوياء كلش. طبعا قبل لا ارجع اختم انه انا اريد اصور صورة للمقطع اكيد. حبوا اشتراك لا تنسون اشتراك. شكرا مع دعم، شكرا لكم للدعم هذا الخرافي. ودوس لك يعني قصير الصورة. هسه شلون هسه خلينا نختم الفيديو، نقدر نروح ننام. ما اعرف ايش قد صار مع مطار طول الفيديو. يا حبيبي ليش تقطع؟ ليش تقطع اللعبة؟ بس هذا مكان النوم، وننام لنا أول ليلة بحياة بسرير فخم وأسطوري وجميل جدا. بس يا شباب هنا وصلنا لنهاية الفيديو، لا تنسون ال like واشتراك بالقناة وبس، ومع السلامة، bye bye.